سبحان اللہ، سبحان اللہ۔ اور اس واسطے عاشق نے ترجمانی کیتی ہے، سوہݨے ڳالھیں لکھ ڳیا، کیا دے آہدے، رسول نانا، رسول نانا، بابا علی اے، اڄ وی پچھدے حسین اے۔ رسول نانا، رسول نانا، سارے، سارے آلو، رسول نانا، رسول نانا، بابا علی اے، اڄ وی پچھدے حسین کی اے۔ رسول نانا، رسول نانا، بابا علی اے، اڄ وی پچھدے حسین کی اے۔ رسول نانا، رسول نانا، رسول نانا۔ سارے، سارے زبان کھولو۔ رسول نانا، رسول نانا، بابا علی اے، اڄ وی پچھدے حسین کی اے۔ رسول نانا، رسول نانا، بابا علی اے، اڄ وی پچھدے حسین کی اے، ماں حسین دی۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تھوڑا جیہا علی دا ذکر کروں چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیونکہ اساں علی دے ذکر دے قائل ہیں، صدیق دے ذکر دے نہیں قائل ہیں۔ بے شک، سبحان اللہ۔ ولادت جو 13 رجب کوں علی سوہݨے دی آندی پئی ہے۔ ول ہیں واسطے عاشق آہدے، آہدے حسین دی ماں۔ گھر ہی سوہݨا ہے۔ سبحان اللہ۔ ور ہی سوہݨا ہے۔ سبحان اللہ۔ آل ہی سوہݨی ہے، اولاد ہی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ول محبت دے ذوق نال پڑھیے، رسول نانا، بابا علی اے، اڄ وی پچھدے حسین کی اے، ماں حسین دی، ماں حسین دی، نبی دی دھی اے، اڄ وی پچھدے حسین کی اے، حسین دی ماں، حسین دی ماں، نبی دی دھی اے، اڄ وی پچھدے حسین کی اے۔ اڄاں وی پچھدے حسین کی اے۔ سوہݨے نبی کوں معراج تھئے، 27 رجب ہے۔ بے شک۔ سوار دی رات ہے۔ توجہ کریں۔ حضور کوں معراج تھئے سوار دی رات۔ تے میرے محمد دا میلاد ہی تھئے۔ سبحان اللہ، سبحان۔ ہیں ڳالھ سنی پچھاں ہن، اوہ اڳاں ہن۔ انہاں ڳالھیں تے اساں پچھاں ہیں۔ اڳوں حضور دا میلاد ہی تھئے سوار دی رات۔ تے نبی سوہݨے دا معراج وی تھئے سوار دی رات۔ اتوار مکے اتوں سوار دی رات آئی ہے۔ نبی دا میلاد ہی مکے وچ تھئے، محمد دا معراج ہی مکۃ المکرمہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آ سݨ اللہ دا قرآن۔ لوگ آہدن معراج حضور کوں روحانی تھئے، جسمانی نہیں تھیا۔ اگر قرآن آکھے جسمانی تھئے، ول تاں منیسیں۔ سبحان اللہ۔ اللہ دا پاک قرآن ہے، 15واں پارہ ہے، سورۃ بنی اسرائیل۔ اللہ رب العالمین نے حضور دے معراج دی ابتدا قرآن وچ اعلان فرمائے۔ توجہ کرنی ہے برادران اسلام۔ اللہ دا سوہݨا قرآن ہے، پاک نبی علیہ الصلوٰۃ والسلام کوں جیڑھا معراج تھئے، اللہ قرآن وچ فرمیندے، سبحان الذی أسریٰ بعبدہ لیلا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیو پئے۔ نعت خواں آکھو سبحان اللہ، ایک ٹھردے نہیں ہے پئے۔ سبحان اللہ۔ تھوڑا جیہا معراج پڑھ لینا ہے۔ استاد حاجی بشیر صاحب جلدی کر ݙتی ہے، 5 منٹ نہیں سی ݙتے۔ بہرحال ٻاہر دا مولوی ہووے تے اے نیڑے کائنا آوے نا۔ بھاویں 20 منٹ وی ودھ ونڄن، کوئی مسئلہ نہیں، پتہ ہے فیس بھرݨی۔ پتہ ہے گھر دا مولوی نے کہیں فیس ݙیوݨی ہے، کیا کرݨے اساں؟ جیلے مرضی آون، پلیٹاں چاتی آون۔ 20 منٹ تے ٹائم ݙتے نے، 35 منٹ تے ختم the time تھی۔ چلو بہرحال مکینے ہیں، ٹھیک ہے۔ مہمان دور دراز دے ہوندن، مجبوریاں ہوندن، بالکل صحیح ڳالھ ہے۔ بے شک۔ اللہ دا پاک قرآن فرمیندے، حضور کوں میݙے رب نے معراج کرایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رات کیڑھی ہے؟ 27۔ بے شک۔ مکے دی سرزمین ہے۔ بی بی ام ہانی دا گھر ہا۔ ہݨ میݙے ول ݙیکھو ذرا، کیویں خاموشی اختیار کرو جی تھوڑی۔ سبحان اللہ۔ بی بی ام ہانی دا گھر ہا۔ 27 رجب ہا۔ اللہ سوہݨے فرمائے، جبریل۔ جی مولا۔ فرمایا، میکوں یار کیتے مونجھ آئی۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ جبریل، میکوں اپݨے محبوب کیتے مونجھ آئی ہے۔ کیا بات۔ اللہ سئیاں، کیا حکم ہے؟ اللہ فرمایا، پہلے ونڄ جنت وچ، اتھوں گھن آ ہک براق حسین و جمیل، جیڑھا سوہݨا براق ہووے نا، اوہو گھن کے آ، میݙے مدنی دی سواری انتخاب، منتخب کر ݙے۔ سبحان اللہ۔ آکھو جبریل بہشت اچ ڳئن، اتھے ݙٹھے نے 39,000 بلکہ 40,000 براق موجود ہا۔ کیا بات ہے۔ سوہݨے توں سوہݨا ہا، ودھ کے سوہݨا ہا۔ جبریل ایویں ݙیہدا ڳئے، ݙیہدا ڳئے، ݙیہدا ڳئے، ساریاں کوں ݙٹھس، سارے سوہݨے ہن۔ جݙاں آخر کونے اچ ڳئے نا، ہک براق ہئی، ایویں سر سٹی کھڑا ہئی۔ اکھیں چوں نیر وہائی کھڑا ہا، گردن جھکائی کھڑا ہا۔ جبریل ݙٹھے، براق تاں سارے ہن بہشت وچ، اے کیوں روندا کھڑے؟ اور خدا دی قسم ہے، اکھ ایویں نہیں روندی، اکھ ایویں نہیں روندی، پہلے دل ݙکھدے ول اکھ روندی ہے۔ ایویں تاں شاکر شجاع آبادی نہیں آکھیا، اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے ہنج نہیں ڈھاندی۔ تار ہجر دی چوپاسے جے کھڑکے نہ، ہنج نہیں ڈھاندی۔ بھا ہجر دی سینے وچ جے بھڑکے نہ، ہنج نہیں ڈھاندی۔ ہنج شاکر لہو عرق دا ہے، لہو ٻڑکے نہ، ہنج نہیں ڈھاندی۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ جبریل ڳئن، ݙٹھے نے، براق سر سٹی کھڑے، اکھاں چوں نیر وہائی کھڑے۔ جبریل پچھ گھدے، خیر ہے، کیوں روندا کھڑے؟ او تاں خوش تھئے کھڑن، خوشیاں منیندے کھڑن، توں روندا کھڑیں، کیا تیݙی تمنا کوئی ٻئی ہے؟ اوں آکھے جبریل، یار مناوݨ دے ݙو طریقے ہن، کوئی رو کے منیندے، کوئی یار کوں ہس کے منیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھی تمنا انہاں دی ہے، اوہا تمنا میݙی ہے۔ کہ توں روندا کیوں کھڑیں؟ اوں آکھے میں تھوڑا جیہا کمزور ہاں، ایں ڳالھوں روندا کھڑاں کہ اللہ، میں وی نبی دی سواری بݨساں۔ کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں وی سوہݨے محمد دی سواری دا انتخاب تھیسی۔ اللہ فرمائے، جبریل، چھوڑ ݙے سارے براق، ہیکوں گھن آ جیڑھے میݙے یار دے عشق اچ روندا کھڑے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ جبریل براق گھدے، آ کے بی بی ام ہانی دے گھر براق آ ڳئے۔ اللہ دا فرشتہ جبریل آ ڳئے، عرض کیتی، مولا، محبوب ستا ہویا ہے۔ ہر نبی آہدے معراج کرا، اللہ فرمائے، کہیں کوں آکھیس کوہ طور تے آ، کہیں کوں آکھیس چیخے وچ آ، کہیں کوں آکھیس آرے تلے آ، کہیں کوں آکھیس چھری تلے آ، کہیں کوں آکھیس کھوہ وچ آ۔ جݙاں تہاݙے ساݙے نبی دی واری آئی ہے، اللہ فرمائے، محبوبا، توں ستا راہویں، میں پیغام بھیجیساں، سلام وی بھیجیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ آکھو، بی بی ام ہانی دے گھر جلے جبریل آئے، دروازہ بند ہے، کنڈی بند ہے، ڳل مک ڳئی ہے، آخری ڳل تے تقریر ختم۔ جبریل آیا کھڑے، بی بی ام ہانی دا دروازہ ہے، پاک بی بی ام ہانی دا گھر ہے۔ جبریل آ ڳئے۔ اللہ فرمائے، جبرائیل، جی مولا جلیل۔ فرمایا، کیوں کھڑے؟ اللہ، یار تیݙا ستا ہویا ہے، دروازہ بند ہے۔ اللہ فرمائے، میں جبریل ایویں کر، چھت والے پاسے آ، توجہ، آواز نہ ݙیویں، کنڈیاں نہ کھڑکاویں، محمد نندر دے وچ خلل نہ پاویں۔ نہ کنڈی کھڑکائی اس، نہ آواز ݙتی اس۔ چھت تے جبریل آئے، تھوڑا جیہا کیا، سراغ کیتس، اندر ڳئے، میݙا نبی مزمل دی چادر پاتی ہوئی ہئی، کمبل اوڑھا ہویا، نبی سوہݨا ستا ہویا۔ جبریل جیڑھے نیڑے آئے، اللہ دی بارگاہ وچ عرض کریندے، مولا نیڑے آ ڳیاں، یار تیݙا ستا پئے، ہتھ لاواں بے ادبی اے، آواز ݙیواں بے ادبی اے، ہݨ تیݙے یار کوں کیویں جڳاواں؟ اللہ فرمائے، جبریل طریقہ میں ݙساواں، اختیار توں چا کر، میݙا یار جاڳسی آ، سلام ہی ݙے ݙیویں، میں رب دا پیغمبر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیو پئے قاری صاحب، جیو پئے۔ یا اللہ، کیا حکم ہے؟ فرمایا ایویں کر، میݙے محبوب دے قدمیں والے پاسے۔ جاڳے، جاڳے، آخری۔ قدمیں والے پاسے۔ جبریل قدمیں والے پاسے آ۔ اللہ ہݨ کیا کراں؟ محبوب کوں ہتھ لاواں؟ اللہ فرمائے ہتھ نہ لاواں۔ آواز ݙیواں؟ اللہ فرمائے آواز ہی نہ ݙیواں۔ مولا تیݙے یار کوں کیویں جڳاواں؟ اللہ فرمائے قدمیں والے پاسے آ۔ توجہ، ہݨ ایویں کر، ہݨ جھک ونڄ۔ ہݨ جبریل میݙے نبی دے قدمین شریفین والے پاسے ایویں جھکے، یا اللہ ہݨ کیا کراں؟ فرمایا میݙے محمد دے تلیاں نوری ہن، تیݙے لب کافوری ہن۔ جݙاں کافور نور نال ملاپ تھیا، کافور ٹھنڈا ہوندے۔ جݙاں میݙے یار دے تلیاں کوں بوسہ ݙیسیں، کافور تے نور دا ملاپ تھیسی، میݙا یار جاڳ پوسی، سلام ہی ݙیویں جا تے میں رب دا پیغام ہی ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، کیا بات۔ حضور دے قدمین شریفین دے پاسے جبریل آئے، جھکے۔ کیویں جھکے؟ سبحان۔ حضور دے قدمین والے پاسے۔ اللہ فرمایا، یا جبریل، قبل قدمیہ، چم میݙے محمد دے پیراں کوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قبل قدمیہ، باب تفعیل دا صیغہ ہے۔ اللہ فرمایا، ہک واری نہ چم۔ کیا بات ہے، کیا بات۔ بار بار میݙے محمد دے قدم چم۔ جبریل آہدے، جݙاں میں بوسہ ݙتے نا، ولا آہدے نا، جنت کے گلیوں میں دیکھا، مزہ جو محمد کی تلیوں میں دیکھا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ حضور جاڳ پئے۔ حضرت جبریل نے عرض کیتی، یا رسول اللہ، اللہ اڄ عرشاں دے انتظار ہے۔ کیا بات ہے۔ سب کجھ سجا چکے، جنت دے حوراں آ ڳئن، دوزخ بند تھی ڳئی ہے، فرشتے لائن بݨائی کھڑن، اڄ اللہ تہاکوں سݙیندا۔ کیا بات ہے، سبحان۔ ساݙے نبی دا شان ہی وکھرا ہے تے محمد دا معراج ہی وکھرا ہے۔ بے شک، بے شک، بے شک۔ ایں واسطے عاشق آہدے، رب آہدے میں عاشق ہاں لجپال نبی دی ذات اتے۔ بے شک۔ معراج تے آئے، میں کول ٻلہائے۔ رب آہدے میں وی عاشق ہاں لجپال نبی دی ذات اتے۔ معراج تے آئے، میں کول ٻلہائے، خوش تھیاں محبوب دی جھات اتے۔ کیا بات۔ میں آکھے نہ ونڄ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جݙاں محبوب محب کول ونڄے نا، ول محب محبوب کوں آہدے نہ ونڄ، اڄ رہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں آکھے نہ ونڄ، رہ ہیں جا، بڑا لطف آئے تیری بات اتے۔ کیا بات۔ دل چشم صدیق نہ سہہ سڳسی ہک رات کنوں۔ رات اتے۔ کیا بات۔ أسرى بعبده ليلا، رات دے تھوڑے حصے وچ اللہ نے محبوب کوں سݙوائے۔ عرشاں دے میݙا محبوب ڳیا وی ہے، واپس آیا وی ہے۔ دلی دعا ہے، اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرماوے۔ آمین۔ معراج تاں ٻہوں وݙا معراج ہے، ٻہوں وݙا واقعہ ہے۔ آمین۔ بہرحال، انشاءاللہ، زندگی باقی تاں ول ملاقات باقی۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے سارے غلام ٻیٹھے ہو، دلی دعا کرو اللہ تعالیٰ بھائی صابر حسین صاحب دی قبر دے کروڑ ہاراں کوں آمین، آمین، آمین۔ جنت دے باغاں وچوں باغ بݨاوے۔ آمین۔ پتہ ہناں کوں لڳدے جنہاں دے سڄݨ ٹردن۔ بے شک۔ اڄ ہناں کوں پتے جنہاں دا بابا ٹر ڳئے۔ بے شک۔ ایں واسطے عاشق آہدے، توں ٹریوں ٻیلا سنڄ تھی ڳئے۔ بے شک۔ توں ٹریوں ٻیلا سنڄ تھی ڳئے، اڄ کہیں رنگ بدلا ڳئے۔ کر ڳن ٻور ٻروٹے سارے، ساوے سر جو ہن کملا ڳن۔ روون کٹیاں تھی کر کٹھیاں، دھݨوال جو ہن ہتھ چا ڳن۔ آزاد منجھی مرݨ تے آ ڳن، سئیں جو لݙا ڳن۔ آزاد منجھی مرݨ تے آ ڳن، سئیں جو جھوک لݙا ڳن۔ آمین، آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔